پدی عارضی جون مستقلا زندگی اگٹا د صبر غر شاد اللہ پاک بندگی اگٹا نخبل رضا دید اللہ رضا گیو لٹوا د تخت و تاج نا دسرو خورو بادشاہی اگٹا او چی دا چازڑا زاروے نو بیا کابی تمزا یا دا انسان زڑا جگڑی خوشالا دانے کی اگٹا کپ امت کی زان شماری اے امت نو بیا دا مدینی دا جانان کلکا او کلکا غلامی اگڑا معافی دخ پلو گناہنو پجڑا غوارما معافی دخ پلو گناہنو پجڑا غوارما نو خالق معاف مگڑے پس دکستا رضا غوارما داز منم ماستا دا حکم بغاوت کڑے دے ریا نڈک میں سنیم گڑے عبادت کڑے دے او مادن کانو صالحانو نا نفرت کڑے دے د دین پنوں میں د دروح سیاست کر دے اس میں توبہ داز بخنا پر اختیار وارما اس میں تو بدا زبخنا یا پر اختیار وارما نو خالق معاف مگڑے پسے دکستا رضا وارما دازنا شکرا چی بیمار شم اے ہائی نو صحت را کوی دازنا شکر چی بیمار شم تسی حت را کوی ستانا خوربان شم رب چی ما بیزت لیزت را کوی او دازنا شکر چی بیمار شم نو سی حت را کوی ستانا قربان شم ما بیزتا لیزت را کوی چی دا غربت پدام کی گیر شم نو دولت را کوی دامی یقین دے پخپل رحم با جنت را کوی اولاس منی ولی لاس منی ولی یا لاس منی ولی دی ہر وقت دا دعا یا غوارما وی دا پا فرقو کی تقسیم شوے مسلمان یوکڑے ربا یا اللہ پا خپل رحم زمونگا علمان یوکڑے ربا یا دا چی پا دن دا سر تیر دی طول افغان یوکڑے ربا دا دن خدمت لدا وطن طول لیڈران یوکڑے ربا او سادر سادر پا ہر پختنے پیغل خور زد حیاء وارما و خالقا معاف مکڑے پس دکستار ازا وارما او معافی دخپلو گناہنو یا پا جڑا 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 غوڑما نو خالق معاف مگڑی ما
تکڑی پسیدا یستا رضا واڑما اوستا رضا واڑما.